اے بڑی عظیم پرچی آ ڳئی ہے بھئی تساں اپݨیاں کوٹھیاں تے اپݨے دکاناں نوں سجیندے ہو، خانہ کعبہ تے حضور دا روضہ تاں 12 ربیع الاول نوں نہیں سجایا جاندا۔ اے پرچی۔ حالانکہ میرا اصول ہے بھئی جتنے تائیں پرچی نال شناختی کارڈ نہ ہووے نا، فوٹو سٹیٹ، میں جواب نہیں دیندا۔ کیوں جو بہاول نگر میں جواب ݙتا بغیر شناختی کارڈ دی، صرف پرچی دا، انہاں کیس کیتا دہشت گردی دی عدالت اچ، تے دہشت گردی دے جج نے صرف پرچی دا جواب ݙیوݨ دی وجہ توں 2 سال دی سزا سݨائی۔ صرف پرچی دا جواب ݙیوݨ دی وجہ تے تقریباً 3 سال میں بھوڳ بھوڳیا ہے، 3.25 لکھ روپیہ لڳا ہے، تے جیل اچ ہی ٻیٹھا رہیا، تے اتھے ہی میں پڑھدا قل خوانیاں رہیا جی۔ جس دا پچھوں کوئی فوت ہو ونڄے کہ چشتی نوں سݙ لیا، آپاں ختم تھی ونڄوں۔ بہرحال چونکہ میں بھوڳ بھوڳی وداں، اݙاں دا میں اصول بݨایا ہے بھئی نال پرچی دے شناختی کارڈ لاوے، اتے دستخط کرے برائے سوالات۔ خدا نہ خواستہ کل نوں میرے نال کوئی بݨے تاں میں اڳاں ہوواں تاں اوہی تے میرے رلے ہوئے، میں کلا تاں نہ تھݙے کھاواں رلے۔ اڄ ݙینا جواب، اللہ کرم کریسی مڑ۔ سبحان اللہ۔